بسم الله الرحمن الرحيم ألف تو زبر أن با تو زبر بن تا تو زبر تن ثا تو زبر ثن جيم تو زبر جن حا تو زبر حن خا تو زبر خن دال تو زبر دن ذل تو زبر ذن را تو زبر رن زا تو زبر زن سين تو زبر سن شين تو زبر شن صاد تو زبر صن ضاد تو زبر ضن طا تو زبر طن ظا تو زبر ظن عين تو زبر عن غين تو زبر غن فا تو زبر فن قاف تو زبر قن كاف تو زبر كن لم تو زبر لن ميم تو زبر من نون تو زبر نن واو تو زبر ون ها تو زبر هن همزة تو زبر أن يا تو زبر ين ألف تو زير إن با تو زير بن تا تو زير تن ثا تو زير ثن جيم تو زير جن حا تو زير حن خا تو زير خن دال تو زير دن ذل تو زير ذن را تو زير رن زا تو زير زن سين تو زير سن شين تو زير شن صاد تو زير صن ضاد تو زير ضن طا تو زير طن ظا تو زير ظن عين تو زير عن غين تو زير غن فا تو زير فن قاف تو زير قن كاف تو زير كن لام تو زير لن ميم تو زير من نون تو زير نن واو تو زير ون ها تو زير هن همزة تو زير إن يا تو زير ين يا تو زير ين